بلوچستان ءِ ضلع لورالائی ءِ کش ءُ گوراں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ ءِ پیم ءَ مرکزی ردا لورالائی ءَ 4.4 زور ءِ زمین چنڈ بوتگ۔ ایشی ءِ جہلانکی 12 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز لورالائی ءَ 31 کلومیٹر مشرق بوتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ زیارت کراس ءَ نندانک ءِ مردماں گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ زہرشانی کنوکانی لوٹانی سرا غور ءِ واستہ کمیٹی جوڑ کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ پد زہرشانی کنوکاں نندانک ہلاس کنان ءَ مزن دگ پچ کتگ۔ ہرنائی ءَ ناشناسیں مردماں ہرنائی پنجاب قومی شاہراہ ءِ سرا رابطہ پل مبینہ وڑا گوں تراکناکیں مواد ءَ تاوان دئیگ ءِ کوشش کتگ۔ پولیس بنشون ءِ ردا تراک ءَ پل ءَ کمے باز تاوان رستگ، چریشی ءَ پد مزن دگ ءِ سرا ٹریفک ءِ داروکی مہتل دارگ بوتگ۔ صوبائی دارالحکومت ءِ دمگ سریاب کلی بڈو ءَ یک افسوسناک تراکے ءِ سبب ءَ دو چک بیران بوتگ انت، یک چکے ٹپیگ ہما کہ نادراہ جاہ ءَ سر کنگ بوتگ۔ بنشون ءِ ردا چکاں یک پلاسٹک بیگ رستگ، ایشی ءِ تہا لیبوک ءِ شوہاز کنگ ءِ کوشست ءِ نیام ءَ تراک بوتگ۔ خضدار ءَ بیگواہیں مردمانی کہولاں وتی دلدوستیں مردمانی بازیابی ءِ واستہ زہرشانی کنان ءَ آر سی ڈی مزن دگ قادری ہوٹل ءِ دمگ ءَ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ زہرشانی ءِ سبب ءَ کراچی، کوئٹہ ءُ دگہ شہراں آمد ءُ رفت مہتل بوتگ۔ شارجہ ءَ چہ کراچی ءَ آؤکیں کے ٹو اے ایئرویز ءِ بوئنگ 737 کارگو گراب کراچی ءِ نزیک ءَ بیگواہ بوتگ۔ پاکستان ایئرپورٹس اتھارٹی ءِ ردا گراب شپ ءِ ساہت 9 بج ءُ 18 منٹ ءَ نیویگیشنل سسٹم ءِ خرابی ءَ رپورٹ کتگ۔ 9 بج 21 منٹ ءَ ریڈار ءَ مواصلاتی رابطہ منقطع بوتگ۔ گراب ءَ پنچ مردم سوار بوتگ انت۔ اوستہ محمد ءَ پاکستان پیپلز پارٹی ءُ شہریاں واٹر سپلائی فیز 2 ءِ تالاب ءِ سرا آپ قلت ءِ ہلاف زہرشانی درشان کتگ۔ اے نیام ءَ تران کنان ءَ وزیر احمد عمرانی، منظور احمد پندرانی ءُ ذوالفقار علی بلیدی ءَ گوشتگ کہ ترندیں گرم ءَ ابید فیز 2 ءِ تالاب ءَ آپ نیست انت۔ بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹ کمیٹی ءِ دیوان ءَ بلوچستان ٹیکسٹ بک بورڈ ءِ اسپیشل آڈٹ ءُ علم درآمد ءِ تفصیلی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ چیئرمین اصغر علی ترین ءَ وہد ءِ سرا درسی کتب ءِ عدم فراہمی، نصاب سازی ءِ نظام ءُ نجی ادارہاں چہ خدمات زورگ ءِ سرا تشویش درشان کنان ءَ ذمہ دار افسران ءِ ہلاف انکوائری ءِ فرمان داتگ۔ سانگھڑ ورکشاپ منگلی تھانہ ءِ حد ءُ بند ءَ زیرو پوائنٹ ءِ نزیک ءَ یک مردمے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار دائم انڈر ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ نزیک ءِ ٹیوب ویل ءِ چوکیدار ءِ فرائض انجام دئیگ ءَ بوتگ۔ پولیس ءَ لاش ہژدری کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کتگ، دومی نیمگ ءَ مقتول ءِ کہول ءَ لوٹ کتگ۔ شکارپور ءِ دمگ رحیم آباد ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردم ءِ تیرگواری ءَ یک پولیس اہلکار صدام اوٹو شہید، جبکہ اہلکار یونس لاشاری ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا شہید اہلکار ءِ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ، چشکہ ٹپی ءَ تشویشناک جاور ءَ سکھر ریفر کنگ بوتگ۔ اسٹار فٹبالر لیونل میسی ءَ یک رندے پدا فٹبال ءِ تاریخ ءَ ناپسندیدہ گینس ورلڈ ریکارڈ وتی نام ءَ کتگ۔ ورلڈ کپ ءِ راؤنڈ آف 16 ءَ مصر ءِ ہلاف ءَ گوازی ءِ نیام ءَ میسی ءَ اہم موقع ءَ پینلٹی ءِ سرا گول نہ کتگ۔ مصر ءِ گول کیپر ءَ آئی ءِ پینلٹی جوانیں وڑے ءَ داشتگ، چہ ایشی ءَ پد میسی ءَ ورلڈ کپ ءِ تاریخ شوٹ آؤٹ ءَ ابید درستاں گیشتر چار پینلٹی ضائع کنوکیں لیبی جوڑ بوتگ۔